دوستای عزیز سلام، خسته نباشید. دیگه انشالله که ایام به کامشون باشه. دیگه ساعت دقیق 11:48 شاوه. دیگه چهار نفره، پنج نفره دم ست بسته‌بندی دریم. مالای از شما عزیزای، انشالله که از این مالا ده شادی‌های خو استفاده کنین و لذت شی ره ببرین. دیگه ناگفته نمنه سفارش از گوشه گوشه دنیایه، دیگه از لندن، آمریکا، استرالیا، دیگه اتریش، از جای جای دنیا که دم ست بسته‌بندی نیم. دیگه آماده پست. متاسفانه ده ای روزا پست هم یک مقدار گران شده. دیگه یک وقت خدای نکرده فکر نکنین که مو گران می‌گیره یا به خاطر که مسیر راه کراچی و از اینجی پل ره سیل برده ده، سیل متاسفانه خودتون هم شاهدین که خیلی جاها را خراب کرده و مشکلات های جدی وارد کرده. دیگه اینال بخیر راه وا شده. صبا دیگه یعنی مالای شما، مالا را به زودی انشالله وزن کدیم، یعنی مقدار شی ره پست منیم و رایی مونیم بخششیم. انشالله که خوب لذت ببرین و ده خوشی‌هاش استفاده کنین. دوستای عزیز، می‌تونین از اینجی لباسای زرد، ارزان هم هسته، لباسای سیاه در کل و بسیار مقبول هم هسته. دیگه دوستای عزیز ببینید، اینی تو زیبا، اینی سر آستین، اینی آستین شی، آستین شی کلان باردر داره. دیگه اینی مدل‌ها رو می‌تونین بخش محرم سفارش بدید و لباس سیاه بپوشید. دیگه اینی هم شالایه که آماده که شما بخرین دیگه. اینیا رو بخرین که بخیر پولای شی ده سفره زنای مستضعف و بدون مردم مدد بایه بخیر. درست مو مقدار فایده خو ره از فروش از اجناس بال مونیم، خب، ولی ناگفته نمنه که اینا با نوک سوزن زنای بیوه، بی مردم مدد و کم درآمد دوخته شده. دیگه مو افتخار مونیم که شما می‌خرین و مو بخشش ارسال مونیم. اگه متوجه باشین کلگی شی نام زدیم، قیمت زدیم، یعنی نامای کس زنایی که کوک داره روی شی لیکایی کده که قاطی نشنه که بخیر فروخته شد، دستمزد از اینا را نقداً موری در خانه شی تاول مونی یا که در کابل ارسال مونی بخشش. دوستا دیگه ما ای ویدیو رو که استه امو تر گرفتم که آبه شهرام متوجه نیه دیگه، او تبلیغات کده خلاص شده، نوبت از مه، از دکان شی می‌گیرم. بچه شمو بسته‌بندی کن، به خدا ما امو تر سرما خوردم، حالیم خرابه خو. دیگه دوستای عزیز، اینی شیشه‌ای‌ها، ناگفته نمنه اینمی شیشه‌ای سرخ یک دانه منده، اینمی رو بگیرین که خیلی مقبوله. اینی سرخ که استه، شیشه‌ایش با دست شی داشته، منتها اواک موگه، آوک موگه، اونمو ازو که استه ماشینیه. دیگه اینی سیاه هم که استه ماشینیه، اینی باینجانی هم که استه ماشینی. مقصد خیلی نورمنده، کسایی که خوش کنه. دیگه اینی دوخته شده هم هسته، خیاطی شده، هر کس که خوش کنه ما بخش شی رایی مونم. باز اینیش که استه اینی دستیه، ایش دست‌کوکه. دیگه اینیش هم که استه دست‌کوکه. نه. دیگه دوستای عزیز، اینیا که استه گلدوزی، ولی خیر همو با دوخت قدر. اینی که استن آستین شی، اونه لاټه هم دره، چادر دره. یعنی میا هسته که شمو سفارش بدین، مو در خدمت شی و روان منی بخشش.